ذكر حقيقة بي نبي صلاتك على كراكا إبي من دبلاي بيالا إباب لا يكون على نبي الناس لا إدي ما سيسا كابا نبي صلاتو دامنا إبي رسكو الناس على يرد لا ديركت نيو دوي جدرون بارك نانا محمد نيو غاية جمعي سيسا إتي ياسي محمد لدي إبي ياسي على دي إباب على إيريكا جنبا محمد من كسيراي كتلكا كداي نانسيسا كسيفة إتانكا بطو من أبدا فانكا كسيراي نيو كسيراي كتيفة محمد يسيرادي محمد يسيرادي محمد أعظم الوسائل الخلقية إلى الله جل جلال الله دون سيسا على نيا نياسي إدلا ما في كسيفة دريبت نيتشا كان يبرشي بكا تشكا بو نيتشا بس كامندا يمين دو نيتشا أتوقي كو محمد رسول الله ومحمد وين كما انفلي نيكا هنا فلليه محمد كما يكان كسرا سونيا محمد كما بمين يفدنا لحركة بردام كما نيا محمد توفو على دي فلي أبين ديما وكان الله كرات للا فين توتي نيا فيلين دي دو أبا في أنياكا يلي aba fe anyaka yele aba ni muhammad yindam beta sanyata yele awulla kata alakira muhammad sallallahu alayhi wa alihi wa sallam yinga ani faka sokono asani alakira fe ako alakira nani ka ala wulini akanya yele mba fe nyaka yele okorai ale balo ni muhammad saraka to alinya maila te anyate anyate abada ako muhammad ala wulini akanya yele paske ndale mada ni ala wulai be nyale sizam alakira ko iti sabari ka to alaka jarabi ayake kumi kama italo شيء بالون على كراتة كلا لابش أقول لك أنا بالون مش هذا سبب فنا نك أي ردة على غولينيا وترن نكون يودي على كراكو سلجيتا أي سلجيتا على كراي رينيا على كراكو أفو أي نفهم كده على نام كم أقول لك ركاد دواك نين ده يقول تيمية سكندونا كرب غبا بيقول تيمية نيوان دي أسرع على نيوان نيوان دكو ala kirama ala kahani ala kirai duwa uka ya hadisa mu wala wala ala kira ko de chema yi raka sajita yi raka kuma ala fe afu ala yi abena mi fu ala yi ala kira lo duwa da bono afu ala yi allahumma inni as'aluka wa atawajjahu ilayka bi nabiyyika muhammadin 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 nabiyyir rahma do ni ne to ko tawassul mi alai bami ma fleni ye e mu tayimi ya shekhu mu tayimi ala ka hinala ala ka ya fama afilla yandi أو أستغفر الله سيدك ما فيني ما أقول لك أنا فيلا بس كحديث سابق كنا كان أنا أنا أقول لك راك دعوة كاي أنا أنا كما أيوم فايت يا فو ما أنا كرا كوني يد كات سلجي تهيد كات دعوة كاي ما أنا كرا أبينا مين فو أنا كرا على يه على يه دعاء داكم ودي التواصلي أو كرا يدي مني أفو على يه اللهم يا أنت قال إني أسألك نبي دج وأتوجه إليك على نبي نسكون ياسي على لا من ياسي لي كان مني كان مني بيندا fɛn ma ne bolo k'o fɔ ala ye bi na bi yi ka ni ka annabi ye ne yɛrɛ ye baso dɔ yɔrɔ la k'a di yɔrɔ in tɔgɔ da ko manzilatu nubuwwati muhammadiyyati al-uzma mɛ a shehu ahmad tijani de ala kira ye n tɛ mɔgɔ ye dunan kɔnɔ min ye ala kira ye ka bi dunan kɔnɔ n bɛ bi dunan de ma min ye ala kira ye ka tɛmɛ a kan ale de ye ala kira ko ye fo a labanna ka ala kira ko bonya ka tɛmɛ hali ala tɔgɔw wiru caman in kan a yɛrɛ bɛ wiru kɛ dɛ a bɛ ala wele sun tile a ka tarika mɔgɔ bɛ ala wele sun tile mɛ ka salatu kɛ ala kira k'a y'o bonya fɛn bɛɛ bato bɛɛ ye munna a ye ala kira ko ye de a ye fɛn dɔ de ye fayadanu lazim ala ka limaniya d'a ma cɛ in ma a ko ala kira de ye kuma don cɛ da a fɔ ala ye mun de fɔ ala ye tawasul e y'i ba tawasul min ma ala kira yɛrɛ de y'o don a da kɔnɔ allahuma a fɔ ala ye n tigi ala a y'ala de wele dɛ n'an bɛ muhammed dɔɔni ala cɛ an bɛ ala de wele dɛ o de ye sunna ye o de ye hakika ye a shehu ahmad tijani ko ko kuma o kuma n'a fɔra k'ale y'a fɔ n'a ni sariya ɲɔgɔn bila k'an ka bila nin kuma kelen in fo ka baara kɛ nin de ye o kɔrɔ ye a ye ala kira ka taasira bila a ka tariqa ɲɛ a y'a yɛrɛ ɲɛ a y'a ka taa a n'a ka kalanden bɛɛ ko bɛɛ ka tugu sunna kɔ bɛɛ ka tugu ala kira ka kuma kira kan kɔ ale ka ko bɛ ala kira ko de ye hakikaw de bɛ fɔ o la ala hamad ahmad tijani قدس الله أسراره أقول إذا سمعتم أن شيئا شيئا فزنوه بميزان الشرع فيوافق وإلا فدعوه نو يا بكون كنا فين فين فوج جواهر المعاني كنا ولا كتابو تو كنا أو كنا بين كدال أبدا ما يكون ديني كنا بين كدال كنا بين كتابو كنا فزنوه أياس ما قلوا بزي بميزان الشرع شريعة سمن ماما نان شريعة نون تا مسون بفوا يا فو نيا فو من أي شريعة بلا n'a ye sariya ye ɲɔgɔn bila
نوكو ندي يا فو حنا بجواهر دو كونو فدعوه ايا بلا نيما بلا ما شو توك ماكي مين دي تي لا كلمه يا دم دونك توكا على دي ويلي اللهم ينتقى على على كره يردو فو تشي اما فو ني ويلي اكو على ويلي اللهم اني اسالك على نبي ديري واتوجه اليك نبي نياسك تا اللهم ني جوني بي بي نبي كنيك النبي ودي اتوب توقف لا في لا ما كنت بفلا بالا رسول الله نبي الله جو ما غبوا فلا لا نترا سر النبي نبوتين دي نترا سر سكر بدبي منزلة النبوة هل لي بسم الله الرحمن الرحيم في لي ويمن بي نبي حرفو دي بي نبي يعني نبي نونني بسم الله الرحمن الرحيم رحيم بسم الله الرحمن نوني بينو محمد قد دوغل بي حل بس ملا كونين منزلة النبوة على كلمة يا دم الله تعالى وادعوه على كلمة يا دم رسول كريم هذا هو رسول الله.